ماما ته موگه از یک خنوار که ماده شی ره آوردی، نر شی ره هم آوردی. ای دست درک نشد. این او ماده شی که آوردی کن، مثلا بلدیخ بیری آوردی نه؟ او بچکون از او چطور بیری؟ خدایا، خدایا، او خورزه. بله. تو ره خیلی کج و کیل موگی. کج و کیل نگفتم، خدا ورستی اگه کج و کیل گفته شد. امی رقم توره، امی رقم توره. خدای نظام قدرت چونو خیلی نظام دره که راستی شاید امو ره ما بگم اگر ایگو کس تا بالا هم سر شی درک نشده، شاید بیجا نباشه، نه؟ اولاد. آره. ولو از تو باشه، از ما باشه، از هر کسی که باشه، اولاد خیلی دوست آدم مایه. یقینا. خیلی قدر دوست آدم مایه، نه؟ خدا ټوکره جگره. آفرین. بالخصوص اولاد سیاسر. همتره. و اولاد سیاسر را تو که از ریزگگی شی میری، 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 د امو اوج کمال شی میرسنی. یک آدم پیدا موشه، برادر جان عزیز، مایه خانه تو خواستگاری مایه، دختر تو را بلده اولاد خو بیری جور کده موبره. همتره. یک نظام پروردگار. نظام پروردگار. اگر نه، امو د امو قید خوبی شی، د قید نوربندی شی، چطور شده می‌تنه که امی ره امیتر بلب تا اول ایگو کس کنه؟ زور می‌طلبه. دیده؟ ای یک نظامه. یک نظام. نظام پروردگاره که از ای سلسله انسانا امیتر جور شده و پیش رفته موره دیگه، نه؟ موگه از یک خنوار اگر اگر نر شی ره آوردی، ماده شی آوردی، نر شی ره میری، نه؟ آره. نر شی ره هم. خو یک آدمی که گفتم ای قدر ټوکره جگر خو ره یک آدم را میدیه، تا اول شی منه، بس قد ازو او بیری ازو موشه، او داماد ازو موشه، او خیش ازو موشه، او برار ازو موشه، او دوستیای ازو محکم موشه. محکم موشه. امزو خو موگه دوستی نام پروردگاره. بیشک. دیده؟ او نر شی تو از خاطر ازی آوردی که او دوست تو شد، او غمخوار تو شد، او جناب عالی قد تو شریک شد، د زندگی شریک شد، د مال و متاع دنیا شریک شد، د خانه تو شریک شد، د غم و خوشی شریک د غم و خوشی تو شریک شد، د تندرستی و ناجوری تو شریک شد. اینالی او موشه یک خانوار موشه، یک خانوار. برار موشه، دوست موشه. دیده؟ عزت تو بس عزت ازویه، آبروی تو بس آبروی ازویه، خوبی از تو خوبی ازویه، خوبی ازو خوبی از تویه. یقینا. انزی خاطر موگه از یک خانوار اگر ماده شی آوردی، نر شی ره هم آوردی. اینجا سر مه درک شد. دوستیا، برادری، رفاقت، ای تمام چیزا محکم سے محکم‌تر موشه. اینی رقم خو امی جامعه از مو و تو امروز که میچله هم د بله امزی میچله. بله، امی رقم د وجود هم ده دیگه. خلاص. ای ره از خاطر ازی گفته تیم. فهمیدی؟ تناول، تناول، تناول. ها، امروز ما ای ره اگر بخورم تو ره گفته نمی‌تونم. تو که خوردی، ما تو ره موگم. ما که مثلا یک گودا خوردم، تو تو ره. آره، اوش خوبه. از ما دیگه حال دندو مندو شده خلاص. نه کری دندو نه، قصه دفعه لید ره. تا بوملی، بوملی، دی ترس، دی دور کومیخ، د او دور امی خوب نرمه بلدیت. ورای دندون ده. ماما یو، پیشتر هم خانوار بود، این دفعه یعنی دویمنه ضرب المثل هم خانوار. از یک خانوار یک جناور بسه. از یک خانوار یک جناور بسه. مو که از یک خانوار جناور کو نمی‌گیریم. نو، اوتر نموگه خو. ما خیر گفتم تو ایتر موگی. د خانوار مو 100 دنه جناور دره. ما ترسیدم که ایتر نه، نه، نه. احتیاط کو، احتیاط. جناور خبر چیز ره موگه؟ د خانوار جناور. نه، نموفهمم. جناور موگه آدمی که آدمی تند، آدمی جنگیره، آدمی بدبیترگوی، آدمی که زمانه سازی ره سر خو درک ننه، نه، جناور اونار موگه. آدمی بی‌عقل. آدم بی‌عقل ره، آدمی لاپروا ره. فهمیدم. آدمی بی‌پروا ره، آدمی ایتر آدما ره د یک خانوار موگه یک جانور بس، نه، جناور. تشبیه ده. آی شاباس. د یک خانوار یک جناور بس دیگه، آی شاباس. مثلا یکی موگه از یک بوزی گرگ پورا رمه گرگ موشه. گرگ موشه. اینالی هم مطلب د مینی خانوار باشه، د مینی عاقل باشه، د مینی خانه باشه، انسان ها باید کوشش همی باشه که از ای جمله یا از ای لفظی که گفته شده، بله. از ای دور باشه. شستگی، شایستگی، نرمی، خوبی، این نه صرف بلده خانوار، بلکه بلده عاقل، بلده خود خانه هم بسیار فایده‌مند و سودمند است که هر آدم قد یگو کس بسیار د خوبی و د نوربندی توره بگی. موتره. و د نوربندی شیشت و برخاست کنه تا که خو چی زنده هم قابل قدر باشه یا که رفت، مرگ واجبه دیگه، او که بوره هم از او بعد شی هم اولادای شی قابل قدر باشه. امی لفظ جناور چندان خوب لفظ نی. ای صاحب، خداوند عالم هم نوربندی و شستگی ره خوش داره. خوش داره. همزو خاطر انسان ها ره هم گفته که میر تقلید کن. ای شاباش. از یک دور ججی مره تپچی، از دیگه دور تشولجی قربچی. آها، بیخ سوټینگ دی. اینالی. از یک دور ججی مره اینالی گس کو ماما، اینالی گس کو. از یک دور تپچی. ججی مره تپچی. از یک دور ججی مره تپچی، از دیگه دور تشولجی قربچی. قربچی. تول کو دیگه اینالی باش. یا خو ایتر بگم، تشولجی ره مفهمی؟ تشولجی ره ما مفهمم، این غوزنده‌دار موگه. قربچی ره مفهمی؟ قربچی هم انگشتانه ره موگه که انگشتانه د سر ناخن. آفرین. بس تپچی ره مفهمی؟ تپچی ره مفهمم، کوک کدو ره موگه. اره، یک د دیگر پینه کدو. پینه کدو. نه؟ اره. از یک دور ججی مره تپچی. اره. از دیگه دور تشولجی قربچی. تو توخ چقدر سخت کار دیدی؟ همزو گفتم. ججی مره تپچی، ایتر آسو تپچی نموشه نه. کاری مشکله. یا خو استوره. استوره. باز امین تشولجی قربچی، یعنی تو کار از ای قدر سخته که او را بسیار د مشکل آدم میتنه نه. یا ایتر تور بگم که نه ای دور رفته می‌تنی، نه ای دور. نه او دور. نه ای کار د جای تو اشته می‌تنی نه. از هر دو دور تو باید امو ره تشولجی کدی تا که او جور شنه نه. موگه نه یک دور رفته می‌تنی، نه یک دور منده می‌تنی. نه پای رفتن، نه پای من چیز موگه. نه رفته می‌تنی، نه پای اشته می‌تنی. پای اشته. مطلب اینالی مقصد گفتو ایتره که کارهای دنیا و دنیاداری توخ چقدر مشکل وقتا را بلده انسان پیدا نه. پس انسان هی استه که اونمو را پیش برده، ام خود خو را، ام او کار را، هر دویش را از جنجال خلاص نه. پس اینالی دمی کاری از یک دور ججی مره تپچی بسیار مشکل، از دیگر دور تشولجی قربچی، اینی هر دو اگر یک جای شونه، بس تب جا که مو کار جور موشه نه. کار رو برا موشه. رو برا موشه. پس ایتر مشکلات یک بلوک د روی بروی ازمو. ما و شمو به حیثیت انسان، به حیثیت بنده خدا دیگه، هر او کاری که روی بروی مو مایه مشکل ضرور باید دره، لیکن او تا حل را باید رسندو امو همت و امو شجاعت و دلیری و امو استقامت از تو اور پیش برده می‌تنه. حقیقت. سر ترک شد؟ حقیقت. مامایو، از یک دیگ یک چمکه بسه. ها، دل از تو است که صاحب دیگ د خانه بایری؟ نه، او صاحب که آورد خو. آورده موشه. اره، سیر ندی. خورده برو دیگه. نه، از یک دیگ یک چمکه بس است. خاطر ازی بسه. تو ایر د دو رقم بیگر نه؟ یک چمکه از او چیز موشه. ایر د دو رقم بیگر. یک رقمیه که مثلا فرض مونیم تو د یک جای دوستی نی. د یک جای دوستی نی. دوستی نی. قد یگو کس. یا دختر از تو او مبره یا دختر از اور تو میری نه؟ اره. دیگه اینالی تا که خوی و خواص از او، تا که شیشت و برخاست از او، نه؟ تا که از او بوره، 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 تو خوب او ره بفهمی یا او تو ره بفهمه، بس زندگی آسوده یه. خدا نخواسته، خدا نخواسته. او کسته. آن اگر بوری یک ایتر کار شونه که برادر جان عزیز، خوی و خواص یک دیگه شی سر نمخوره، جنجالا پیدا موشه، فتنه پیدا موشه، توره توره موشه. ها؟ بس امو موگه از یک دیگ یک چمکه بس دیگه. دیگه چمکه تیره مره نه. یک صورتی، یک صورتی دیگه. یک دیگه که مثلا دیگی اجتماعیه. مثلاً عاقل دیگ منه که منه ازو فقیر، گدا، غریب، بیچاره، سیر، پولدار، تمام د ازو حصه داره. امتو یک چیمکیش که بیده بس. دیگه ضروری نیه که تو هم ثابت دیگ ره بیری. اگر آوردی، پس اونجی تو بخوای نخوای، حق دیگرو هم استه. منه ازو دیگه هم حق داره. درسته؟ یعنی حق از ما زده میشه. حق از او زده میشه. اینجور موگه حق تلفی میشه نه؟ از او که حق تلفی شه نه، امو یک چیمکیش خیلی قدر دیه. امی هر دو مثال تو خیلی خوب بود. درسته؟ یقیناً باید امیتر باشه. انصاف باشه تو خود. باید ده انصاف باشه. باز دویم ده او خویشی و دوستی والا هم. های شاباس. مثلاً باید آدم اعتدال پسند باشه، صابر باشه، امو کاری عجله نکنه دیگه. نکنه.